بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ڈیئر ویورز، امید ہے کہ تساں سارے ٹھیک ہوسو۔ میں میزبان تساں لقمان علی، تساں تکنے پے پوٹھوہار شیر ٹی وی۔ ہاں جی ویورز، جیڑی اج نی ساڑی ویڈیو ہے، او ویڈیو ٹریولنگ ولاگ ہے، جیڑا کہ کافی خوبصورت ہے۔ او اساں ڈڈیال تو، ڈڈیال پٹی مقبول بٹ شہید چوک تو اساں اگے گئے ہاں۔ تے ہن تساں تکسو ویڈیو، تساں پتہ لگسی کہ کتھے جی اساں گئے ہاں۔ ماشاءاللہ جی، یہ کافی خوبصورت ویو وچ کافی خوبصورت ٹریولنگ ولاگ بنتا۔ تے تساں فل واچ کرنا، تے ویڈیو کو لائک شیئر اور کمنٹ وچ اپنی رائے دے کہ ویڈیو کہہ جی ہے۔ تے ملنے ہیں ایک نیو ویڈیو وچ۔ دیو اجازت، اللہ سونے والا ہے۔ انہاں نیلے نیلے نیناں دے، انہاں نیلے نیلے نیناں دے، تو جام ادھارے دے چا۔ یا ہاسے میرے نہ کر دے، او یا ہونٹ پیارے دے چا۔ اس حسن شباب دی آتش دے رنگین شرارے دے چا۔ میں عاطف ہور نہ کچھ منگدا، او چند شوخ اشارے دے چا۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، حسن دا بادشاہ، دلاں دا آسرا، او میری سوچ دا سنگھار تھی گئے۔ جیڑا مغرور ہئی، میں توں بہوں دور ہئی، او میرے ذہن تے سوار تھی گئے۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، حسن دا بادشاہ، دلاں دا آسرا، دلاں دا آسرا۔ دیندا نہیں جواب میکوں میری کسے گل دا، کئی سڈ ماراں ہا تاں پچھاں نہیں ولدا۔ دیندا نہیں جواب میکوں میری کسے گل دا، کئی سڈ ماراں ہا تاں پچھاں نہیں ولدا۔ میں خود حیران ہاں تے بہوں پریشان ہاں، او میرے یاراں وچ شمار تھی گئے۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، حسن دا بادشاہ، دلاں دا آسرا، دلاں دا آسرا۔ لوکاں کولوں دور ہوسی، ساڈے کولوں دور نہیں۔ پہلے وانگوں ہن تاں رہیا مغرور نہیں، لوکاں کولوں دور ہوسی، ساڈے کولوں دور نہیں۔ او شرماندا ودے تے بہوں بھاندا ودے، بدل گیا اے میرے یار تھی گئے۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، حسن دا بادشاہ، دلاں دا آسرا، دلاں دا آسرا۔ میرے دل اتے میرے سجناں دا راج اے، سوہنا دلدار میرے دکھاں دا علاج اے۔ میرے دل اتے میرے سجناں دا راج اے، سوہنا دلدار میرے دکھاں دا علاج اے۔ او میری آس ہے، اوکوں احساس ہے، او میرے دل دے آر پار تھی گئے۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، حسن دا بادشاہ، دلاں دا آسرا، دلاں دا آسرا۔ میرے نصیباں دا رازی ستارہ اے، جھٹ وی او دور ہووے، لکھاں دا خسارہ اے۔ میرے نصیباں دا رازی ستارہ اے، جھٹ وی او دور ہووے، لکھاں دا خسارہ اے۔ میرا او پیار ہے، کداں انکار ہے، تائیوں رقیب سارا شہر تھی گئے۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، او میری سوچ دا سنگھار تھی گئے۔ جیڑا مغرور ہئی، میں توں بہوں دور ہئی، او میرے ذہن تے سوار تھی گئے۔ حسن دا بادشاہ، دلاں دا آسرا، حسن دا بادشاہ، دلاں دا آسرا، دلاں دا آسرا، دلاں دا آسرا۔